Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble la lecture. Lire un texte explicatif. D'accord? قراءة نص يتضمن ou bien contient des explications. يتضمن شروحات. D'accord? العنوان ديالو son titre c'est l'hygiène de la main. نظافة اليد. Ça fait? Mais avant de lire le texte, nous allons répondre aux questions de l'observation. D'accord? La première question, j'observe et je découvre quels sont les éléments qui composent ce document. شنو هي العناصر اللي كتكون منها هاد الوثيقة هذه اللي غادي نقراو. أول حاجة عندنا un texte. هذا c'est un texte النص اللي غنقراو وعندنا هذه كما كتشوفوا هذه c'est une illustration. d'accord كتبين لنا فيها يعني الطريقة كيفاش نغسلوا يدينا. صافي شنو الجواب؟ Ce document est composé d'un texte et d'une illustration. كيتكون هاد الوثيقة من نص ومن illustration. شنو هو السؤال الثاني؟ قالك de combien de paragraphes est-il composé؟ هاد النص هذا شحال فيه من باراغراف، شحال فيه من فقرة. هاي الفقرة الأولى ياك كتبدا لنا من ليما لهنايا. الثانية كتبدا من au 19e siècle l'essentiel. d'accord هاي الثانية. الثالثة ce père de l'immunologie فين حد la santé هو الثالثة. الرابعة كتبدا من aujourd'hui حد maladie ياك. الخامسة كتبدا من se laver les mains حتى الأخير النص. صافي حتى السانيتير. دونك شحال المجموع؟ عندنا 5 باراغراف، 5 ديال الفقرات. فين هي؟ لو تكست اي كومبوزي دو 5 باراغراف. السؤال الثالث كيقولنا كيل سون تيتر، شنو هو العنوان ديال هاد لو دوكيمون هذا اللي غادي نقراو؟ العنوان ديالو ليجين دو لا مان، نظافة اليد. Ça fait? Le titre, c'est l'hygiène de la main. السؤال الرابع que représente l'illustration. شنو كتمثل لنا هاد الملصقة هادي ولا هاد ليماج هادي؟ شنو كتمثل لنا؟ عندنا هنا الأرقام 1 2 3 حتى 9 يعني المراحل وبيان الطريقة كيفاش نغسلو يدينا. كنديروا الماء والصابون هو الأول، كنبداو نغسلو هكا وهكا وهكا اونتر لي دوا وداكشي. صافي. l'illustration représente la manière correcte يعني الطريقة الصحيحة ديال غسل اليدين. صافي ها هي. l'illustration représente la manière correcte de se laver les mains. السؤال الخامس la 5e question à ton avis في رأيك de quoi ce texte va-t-il parler؟ في نظرك بعد ما شفتي هاد لو تيتر وشفتي l'illustration شفتي علاش غادي يهضرنا لو تكست؟ غادي يهضرنا على النظافة، على ليجين، وخاصة ليجين دو لا مان. غادي يهضرنا على النظافة ولكن بالخصوص كنهضروا على لي مان، نظافة اليدين. صافي ها هي. Il va parler de l'hygiène et plus précisément celle de la main. D'abord غادي ندوزو la lecture. L'hygiène de la main. Les mains sont le premier vecteur de transmission des bactéries, car nos mains, nous les portons très souvent à notre bouche. Pour éviter toute contamination, il est recommandé de se laver les mains très souvent. Au 19e siècle, le médecin français Louis Pasteur a mené des travaux de recherche qui ont permis de démontrer que des mesures d'hygiène pouvaient sauver l'humanité de maladies mortelles. Grâce à lui,
l'hygiène est revenue en force et l'usage de l'eau et du savon est devenu essentiel. Ce père de l'immunologie a expliqué aux médecins l'importance de se laver les mains. Sa découverte de la pasteurisation a rendu possible la destruction de micro a rendu possible la destruction de micro-organismes dangereux pour la santé. Aujourd'hui, pour limiter les risques d'infection et de contagion, il est indispensable de sensibiliser les populations à la nécessité d'adopter une hygiène stricte des mains, car celles-ci sont les agents de transmission de nombreuses maladies. Se laver les mains au quotidien consiste à enlever les saletés, notamment les graisses et la matière organique d'éventuels produits toxiques et certains microbes. La propreté des mains a un objectif essentiellement sanitaire. صافي دابا انا قريت لكم غير بشويه بالنسبه للناس اللي بالنسبه للتلاميذ اللي قالوا لي كتزربي في القرايه، انا قريت لكم غير كلمه بكلمه باش تتبعوا معايا. صافي ندوزو دابا ليكسبليكاسيون باش تعرفوا بانني كنقرا لي كومونتير ديالكم كاملين. ليجين دو لا مان يعني نظافه اليد. Les mains sont le premier vecteur de transmission des bactéries. يعني اليدين هما الوسيلة الأولى لنقل الميكروبات. Car nos mains لأن اليدين ديالنا nous les portons très souvent à notre bouche. كنديوهم يعني دائما وبصفة دائما يعني بكثرة كنهزو يدينا لفمنا. صافي pour éviter toute contamination باش نتفاداو كاع انواع العدوى. Il est recommandé de se laver les mains très souvent. يعني ينصح بغسل اليدين باستمرار. Au 19e siècle في القرن التاسع عشر le médecin français يعني الطبيب الفرنسي اللي سميتو لوي باستور a mené des travaux de recherche يعني دار واحد الأبحاث علمية qui ont permis اللي سمحوا de démontrer باش يبينوا لنا بأن التدابير ديال النظافة les mesures d'hygiène pouvaient sauver l'humanité يقدروا يعني ينقذوا البشرية من أمراض قاتلة. صافي يعني النظافه ديال اليدين والتدابير ديال النظافه تقدر تحمينا من شي امراض اللي تكون قاتله. غراسا لوي بفضله لوي كتعود لنا على لوي باستور l'hygiène est revenue en force يعني النظافه يعني عادت بقوه et l'usage de l'eau واستعمال الماء والصابون et du savon est devenu essentiel يعني رجع شي حاجة اللي أساسية. Ce père de l'immunologie هو واحد العلم واحد لا سيونس ديال علم المناعة وهذا لو بير ديالها زعما هو يعني هو الأب ديالها. a expliqué يعني شرح les médecins شرح لهم l'importance de se laver les mains شرح لهم الأهمية ديال غسل اليدين. Sa découverte de la pasteurisation والاكتشاف ديال البسطرة a rendu possible يعني رجع يعني شي حاجة ممكنة possible la destruction des micro-organismes dangereux pour la santé. يعني وديك البسطرة ديك لا ديكوفيرت ديالو اللي دار يعني مكنات
من لا ديستركسيون، يعني التدمير ديال لي ميكرو اورغانيزم، ديال ديك الجسيمات ميكرو، يعني ما كتشافش هكا بالعين المجرده، حتى كدير الميكروسكوب عاد كتبان لك، يعني داك الجزيئات الصغيره داك لي ميكروب هو بديك الاكتشاف ديالو بلا باستوريزاسيون هي اللي مكنات من التدمير ديالها صافي. دونجورو بور لا سونتي، يعني ديك لي ميكرو اورغانيزم كتكون خطيره على الصحه ديالنا. aujourd'hui اليوم pour limiter les risques d'infection et de contagion، باش نحدو من الاخطار ديال العدوى والامراض الكونتاميناسيون et la contagion، il est indispensable يعني ضروري de sensibiliser les populations، يعني نحسو الناس الشعوب البشريه على nécessité d'adopter، يعني بالضروره ديال d'adopter، يعني تبني واحد النظافه يعني صارمه ديال اليدين ديال اليدين. علاش؟ car celles-ci هما les mains sont les agents de transmission، هما العناصر ديال انتقال مجموعه ديال الامراض. se laver les mains، غسل اليدين au quotidien يعني بشكل يومي، consiste à enlever les saletés، يعني كتعتمد على ازاله الاوساخ، وخاصه لي غريس يعني الدهون والدهنيات، اي لا ماتيير اورغانيك ولا سميتها المواد العضويه ديفونتويل برودوي توكسيك، يعني ديال مواد سامه محتمله، اي سيغتان ميكروب وبعض الميكروبات. لا بروبروتي دي مان، نظافه اليدين، ان اوبجيكتيف عندها واحد الهدف essentiellement sanitaire، يعني الهدف ديالها صحي بالاساس، يعني الهدف ديالها الاساسي ديال النظافه ديال اليدين. شنو هو الهدف من النظافه ديال اليدين؟ هو نبقاو بصحه جيده. الا غسلنا يدينا ما غاديش ندوزو لي ميكروب، ما غاديش ناكلوهم في يدينا، كنحاديو في يدينا في عينينا في هذا، يعني غادي نكونوا بصحه جيده وما غاديش نتصابوا بامراض قاتله، دي مالادي مورتيل صافي. هذا هو لو تكست ديالنا. دابا ندوزو لجولي جو كومبرون. sixième question, qu'est-ce qui est revenu en force au 19e siècle؟ شنو اللي رجع بقوة في القرن التاسع عشر؟ هي ليجيان، النظافة صافي. ها هي au 19e siècle l'hygiène est revenue en force. Quel est le savant qui s'est penché sur l'hygiène des mains et pourquoi؟ قالك شكون هو العالم اللي يهتم بالنظافة ديال اليدين ولماذا؟ هو لوي باستور. C'est Louis Pasteur qui s'est penché sur l'hygiène des mains. Pourquoi? Car les mains sont le premier vecteur de transmission des bactéries. Ça fait إن اليدين هما الناقل الأول ديال الميكروبات. En quoi consiste l'hygiène des mains؟ علاش كتعتمد النظافة ديال اليدين؟ Elle consiste à se laver soigneusement les mains. ندوزو دابا للسؤال التاسع. Que doit-on utiliser pour se laver les mains؟ شنو خصنا نستعملو باش نضفو يدينا؟ De l'eau et du savon. ياك ها هي. On doit utiliser de l'eau et du savon. فين وصلنا؟ Que doit-on faire pour limiter les risques d'infection؟ شنو خصنا نديرو باش نحدو من خطر يعني العدوى؟ هيا عندنا في لو تكست quatrième paragraphe اللي كتبدا ب aujourd'hui pour limiter les risques d'infection et de contagion. ها شنو خصنا نديرو؟ il est indispensable de sensibiliser les populations à la nécessité d'adopter une hygiène stricte des mains. يعني باش نقصو ou bien pour limiter les risques d'infection on doit sensibiliser les populations. خصنا نحسوهم بالضروره ديال اتخاذ واحد النظافه ديال اليدين تكون صارمه، يعني ماشي ناخدوها بشكل معقول، بشكل صارم. فين هي؟
ها هي. On doit sensibiliser les populations à la nécessité d'avoir une hygiène stricte des mains. خصنا نحسوهم بالأهمية ديال النظافة ديال اليدين وتكون واحد النظافة واحد النظافة صارمة. صافي. Je lis et j'écris. أقرأ وأكتب. De quel membre de corps parle le texte؟ يعني شنو العضو ديال الجسم اللي كيتكلمنا عليه النص؟ واش اليدين ولا الرجلين ولا الراس ولا؟ C'est les mains. Le texte parle des mains. Que transmettent les mains؟ شنو كينقلوا لنا الأمراض اليدين؟ كينقلوا لنا الأمراض والميكروبات ياك ولي بكتيري. ها هي. Les mains transmettent les bactéries, les microbes et les maladies. صافي. فين وصلنا دابا؟ Qu'est-ce qu'il est recommandé de faire pour éviter des maladies؟ شنو خصنا نديرو ولا بماذا ينصح باش نتجنبوا الأمراض؟ Il est recommandé de se laver les mains très souvent. خصنا نغسلو يدينا راه كاينه في الباراغراف الأول كاع في التالي ديالو. Pour éviter toute contamination, il est recommandé de se laver les mains soigneusement ou bien très souvent. ها هي. Il est recommandé de se laver les mains très souvent. خصنا نغسلو يدينا يعني بشكل يعني يومي دائما. فين وصلنا دابا؟ Qu'est-ce que Louis Pasteur a démontré؟ شنو بينا لوي باستور؟ راه عندنا في حتى هي في الباراغراف الثاني ياك. Au 19e siècle, le médecin français Louis Pasteur a mené des travaux de recherche. دار أبحاث اللي بينت لنا بأن التدابير ديال النظافة que les mesures d'hygiène pouvaient sauver l'humanité. يقدروا يحميو لنا ولا ينقذوا لنا البشرية من أمراض قاتلة. هادشي اللي بينا لوي باستور. ها هي. Louis Pasteur a démontré que les mesures d'hygiène peuvent sauver l'humanité de maladies mortelles. 15e question. Qu'est-ce que Louis Pasteur a découvert؟ شنو اخترع لنا لوي باستور؟ اخترع لنا لا باستوريزاسيون. صافي. قلنا لا باستوريزاسيون هي واحد سميتو واحد الطريقه باش كنقتلوا لي ميكرو اورغانيزم الصغار باش نهرسوهم كاع يعني باش كنديروا داك الطريقه كيديرها بلا شالور يعني كتسخن واحد الاورغانيزم كتسخنوا لواحد الدرجه عاليه وكتولي كتبردو بروسكومون يعني فجاه كتبردو بور ديتروير لو ماكسيموم ديال لي جيرم ديال صافي. هادي هي البسطره وكدار خاصه مع كنديروها حتى يعني كتكون خاصه في الحليب صافي في لي برودوي ليتي. فين هي؟ لوي باستور a découvert la pasteurisation. اخترع لنا البسطره. دابا ندوزو l'enrichissement lexique. Louis Pasteur, un scientifique français qui a mis au point un vaccin contre la rage. واحد العالم فرنسي اللي اخترع لنا اللقاح واحد اللقاح ضد لا غاج هذاك المرض اللي كيجي للكلاب السعر. باش الا عندك الكلب ولا شي حاجه كدير داك الفاكسان باش ما كينتقلش داك المرض ديال الكلاب كينتقل للانسان. ان فيكتور سو كي ترانسمي كيلك شوز واحد الحاجه يعني واحد الوسيله اللي كتنقل لنا واحد الحاجه. لي بكتيري هما لي ميكروب كنعرفوهم ميكروبات هما الجراثيم. باستوريزي داكشي اللي قلنا قبيله ديتروير دي جيرم بار لا شالور شتي كنهرسوا واحد لي جيرم هما واحد العناصر صغيره بالحراره dans certains liquides comme le lait خاصة في بعض السوائل مثل الحليب. La contamination هو le fait d'attraper ou de transmettre une maladie. La contamination هي أنك أنت تأترابي أنت تاخد يعني أنت يجيك شي مرض
يعني من شي واحد ولا انت يكون فيك المرض وتنقلو، هذه لا كونتاميناسيون. ما كتعنيش غير انه حنا تجينا العدوى غير من شي واحد اللي مرض ويلصق فينا المرض، لا، حتى اننا حنا نكونوا مرض ونعاديو الناس. l'immunologie قلنا هو علم المناعة، science qui étudie ce qui rend les personnes résistantes à certaines maladies. هي واحد العلم اللي كيدرس ديك العناصر اللي كترجع لي بيرسون يعني قادرين وبيان ا سيغتان مالادي، يعني يقدروا يقاوموا، يقدروا واخا يجيهم شي مرض اللي صعيب كتكون عندهم واحد المناعه اللي يقدروا يقاوموا بها. توكسيك هي دونجور، خطير. جولي اوت فوا، اقرا بصوت مرتفع. Se laver les mains au quotidien consiste à enlever les saletés, notamment les graisses et la matière organique, d'éventuels produits toxiques et certains microbes. La propreté des mains a un objectif essentiellement sanitaire. Après la lecture, je m'évalue. نكملوا على التمارين. À quoi sert la pasteurisation? ليش كتصلح لنا la pasteurisation؟ البسترة. قلنا elle sert à détruire les micro-organismes qui sont dangereux pour la santé. كتكون خطيرة على الصحة، حنا كنحاولوا نهدموها ونقتلوها. La pasteurisation sert à détruire les micro-organismes dangereux pour la santé. Quels sont les dangers des bactéries? شنو هما الأخطار ديال البكتيريا؟ البكتيريا هي اللي كتسبب لنا الأمراض، و parfois ديك الأمراض كتكون mortelle، دي مالادي mortelle، شي مرض كيكون خطير انتقلنا عن طريق البكتيريا، حدينا فشي حاجة مسمومة ودرناها في فمنا وداكشي صافي كيبقى داكشي تيفولوي صافي حتى كيموت الانسان صافي. و لي دونجي دي بكتيري بان لي بكتيري سون مورتيل، يعني قاتله، كاين ميكروبات قاتله كتسبب لنا امراض قاتله. فين هي لي بكتيري؟ راني دايره لكم الارقام. لي بكتيري سون مورتيل، قاتله الا ما زعما الا ما حاربناهاش وداكشي. Quels sont les bienfaits de la propreté des mains? شنو هما المحاسن ولا المزايا ديال نظافة اليدين، مميزات ديالها شنو هي هما؟ الا غسلنا يدينا مزيان شنو كنديرو؟ كنحاربوا الكونتاميناسيون، كنحاربوا الامراض صافي. on évite la contamination et on limite les risques des contaminations. La propreté des mains nous permet d'éviter toute contamination، يعني كتسمح لنا باش كنحاربوا ولا كتمكننا باش نحاربوا يعني جميع انواع العدوى et de limiter les risques de contagion، وكنحدوا من خطر ديال يعني العدوى. que sais-tu sur le savant Louis Pasteur؟ هنايا غادي تمشيو تقلبوا عليه، تمشيو للانترنت، تمشيو لجوجل، غديروا لويس باستور وتقرا عليه، تاخذ بزاف ديال المعلومات عليه صافي. انا درت لكم غير يعني كيلكو انفورماسيون صافي، هو راه فيه ما يتقال بزاف. لوي باستور est un scientifique français، واحد العالم فرنسي. il est né يعني تزاد le 27 décembre 1822 et il est mort en 1895. تزاد في 1822 ومات في 1895. وهو باش معروف لوي باستور، كتسمع لوي باستور كيجي في راسك لو فاكسان كونتر لا راج، هذاك هو باش تشهر بزاف. وبلا باستوريزاسيون ما هو عنده ابحاث يعني كثيره. il est connu pour avoir inventé، اخترع لنا لو بروميير فاكسان كونتر لا راج صافي. تزيدوا قلبوا عليه وبحثوا باش تنميو يعني تنميو لو باجاج ديالكم، تكون عندكم ثقافه عامه، ما تقتصروش على لي كور ديال الدرس والكتوبه ديال القسم صافي. يلا mes chers élèves, merci pour votre attention et à la prochaine inchallah.